یزید دے دفاع دے وچ اس آکھیا، میں کسے کتاب وچ نہیں پڑھیا یزید حسین دا قاتل ہووے۔ ہسو والے دے سردارو، میں پھر آکھ رہیا، جیڑھا ݙردے بے شک نہ ٻولے۔ نوں دی داد دی لوڑ ہے شفقت رضا نوں، نوں دی دعا دی لوڑ ہے شفقت رضا نوں۔ ڳل انہاں نال ہے جنہاں دا رزق، جنہاں دا لنگر نجف وچوں آندے بھائی جان۔ او زباناں چپ رہ نہیں سڳدیاں۔ سپیکر دے سامݨے کھلو کے لائیو مجلس جاری ہے، پوری دنیا سݨ رہی ہے۔ تہانوں گواہ کر کے اس مفتی دی اکھ اچ اکھ پا کے میں چیلنج کر کے ڳل کری آکھ رہیا، نسل یزید اڄ تائیوں بے چین، نبی دی نماز وچ ݙسدا حسین۔ شاباش، کیا کہنے۔ توڑ تئیں نام علی دی گونج ہووے، حیدر۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بہت مہربانی سر، بہت شکریہ۔ تہاݙی کیا بات ہے جی۔ سر پھر پڑھ ݙینے، جتنی دفعہ آکھو بھائی جان، جتنی واری آکھو، نوکر نوکری واسطے حاضر خدمت ہے۔ ماں حسین دی تہانوں آباد رکھے۔ نسل یزید اڄ تائیوں بے چین، نبی دی نماز وچ ݙسدا حسین۔ عرش نوں مٹی وچوں، عرش نوں مٹی وچوں ملدی شفا نہ، جے سجدہ حسین نہ کرے۔ سارے یا علی آکھو، پوری جرات نال ٻولو، حیدری۔ جیندے رہو، ہمیشہ آباد رہو۔ ماں حسین دی تہاݙی نسلاں تے رحم فرماوے۔ ٻہوں دیر جیو۔ ذکر دے صدقہ مالک اللہ بانیان دے جتنے مرحومین۔ جی؟ وہ پڑھیں؟ اچھا سئیں۔ کجھ اڳلے سال نہ رکھ لویے سئیں۔ اچھا جی، آؤ جی آؤ۔ ہک قصیدہ بالکل نواں پنجابی زبان دا، میرا دل پیا کردے میں جناب دی نفیس سماعتیں دے حوالے کراں۔ 10 محرم کربلا دا میدان ہے۔ امام حسین علیہ السلام نے ارادہ کیتا ہے کہ میں اپݨا سر سجدے وچ رکھاں۔ توجہ کرنا، میرے مولا ارادہ کیتا کہ میں اپݨا سر سجدے وچ رکھاں۔ توجہ کرنا، تے حسین علیہ السلام مالک حقیقی دے پاسے مخاطب ہو کے آکھ رہے نے، توں ہے میرا خدا ذرا پردہ ہٹا، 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 توں ہے میرا میں ہک منٹ ہی ضائع نہیں کیتا۔ حسین آکھ رہے، توں ہے میرا خدا ذرا پردہ ہٹا، توں نانے نوں عرش تے سݙیا، آ جا کربلا۔ توں ہے میرا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ہتھ اچے کر کے، ہتھ اچے کر کے، حیدری۔ سبحان اللہ، آباد رہو۔ سبحان اللہ۔ حسین فرما رہے نے، توں ہے میرا خدا۔ ذرا پردہ ہٹا، توں ہے میرا خدا، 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 ذرا پردہ ہٹا۔ توں نانے نوں عرش تے سݙیا، آ جا کربلا۔ توں ہے میرا خدا۔ سبحان اللہ۔ بھئی کیا بات ہے، خدا دی قسم ہے، حق ہی ادا ہو ڳیا۔ میں راضی ہاں، عالمین دی ملکہ تہاݙے تے راضی ہووے۔ حسین علیہ السلام نے سجدہ کیتا نا اس خالق نوں، اس مالک نوں، تے سارے نبی جو ویکھݨ آئے نے حسین دا سجدہ۔ تے وت اے کیویں ہو سڳدے بزرگو کہ نبیاں دا سردار محمد نہ آیا ہووے؟ ہک ٹٻے تے کھلوتے ݙٹھے نانے محمد۔ حسین علیہ السلام نانے دے پاسے مخاطب ہو کے فرما رہے نے، میں لاہوت دے سینے تے قدم ٹکائے نانا، مینوں ویکھ کے کل نبیاں نے تاج لہائے نانا، مہر نور چا توں ہے نور خدا۔ حسین نانے نوں آکھ رہے، مہر نور چا توں ہے نور خدا، مہر نور چا توں ہے نور خدا، مہر نور چا توں ہے نور خدا۔ توں اڄ توں شبیر ہیں نانا، میں ہاں مصطفیٰ۔ اللہ اکبر، کیا کہنے، ہتھ اچا کر کے، حیدر! الحسین منی وانا من الحسین۔ کون سمجھے میں کی پڑھے؟ حدیث پڑھی ہے میں مصرعے چ۔ سارے مل کے ٻولو حیدری۔ توں اڄ توں شبیر ہیں نانا، میں ہاں مصطفیٰ۔ ہک شعر ہور پڑھیے سر اس قصیدے دا۔ آخری حلالے تے سر چاوݨا، کیونکہ میں نہیں آکھ رہیا۔ سر لفظاں تے نگاہ رہے۔ امام حسین علیہ السلام مالک حقیقی دے پاسے مخاطب ہو کے فرما رہے نے، سب کجھ دے کے میرے اللہ تیرا دین بچایا، سجدے وچ میں سر انج رکھیا، نانا ویکھݨ آیا۔ توں ہیں عاشق مصطفیٰ، میں ہاں عاشق تیرا۔ توں ہیں عاشق مصطفیٰ۔ سر چا، عاشق تیرا۔ توں ہیں عاشق مصطفیٰ، میں عاشق تیرا۔ توں ہیں عاشق مصطفیٰ، میں ہاں عاشق تیرا۔ توں تسبیح شبیر دی کر، میں پڑھدا لا الہ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ فاذکرونی اذکرکم، تم میرا ذکر کرو، میں تمہارا ذکر کرتا ہوں۔ ہائے ہائے ہائے۔ ہتھ چا کے، ہتھ چا کے حیدری۔ اللہ اکبر۔ یا علی علیہ الصلوٰۃ والسلام۔ امام حسین تہانوں آباد رکھے۔ میرے بھائی جان ہوراں حکم کیتا ہک قصیدے دا، اور او وی خطبہ ہے امام حسین علیہ السلام دا۔ میں بہت زیادہ تلاوت کیتا ہے پاکستان دے منبر توں، بہت زیادہ پڑھیا ہے۔ تو مگر حکم کر رہے نے میرے بھائی، تے میں انہاں دے حکم دی تعمیل اچ ہک ݙو شعر جناب دی نفیس سماعتاں دے حوالے کر ݙینے ہیں۔ پہلا شعر ہے نا، جس معیار تے سݨیا سرکار، تے پھر اسے محبت نال اڳلے شعر میں تلاوت کراں گا۔ میں آکھ رہیا، حسین بن زہرا اتر آئے ہیں نماز ولا کے لیے۔ ہک ہک لفظ اہمیت دا حامل ہے۔ سر لفظاں تے نگاہ رہے۔ ہݨ میں نان سٹاپ مصرعے ہدیہ کراں گا۔ سر چاوݨا، میرے لفظاں دے نال نال سفر کرݨا، ڳل کری آکھ رہیا، حسین بن زہرا اتر آئے ہیں نماز ولا کے لیے، حسین بن زہرا اتر آئے ہیں نماز ولا کے لیے، حسین بن زہرا اتر آئے ہیں۔ جیو۔ نماز ولا کے لیے، حسین بن زہرا اتر آئے ہیں نماز ولا کے لیے، حسین لفظ سݨنا بھائی۔ اتر آئے ہیں نماز ولا کے لیے۔ اسی سے مکمل ہوئے پنجتن حدیث کسا کے لیے، اسی سے مکمل ہوئے پنج کیا بات ہے، کیا بات ہے، کیا کہنے۔ اسی سے مکمل ہوئے پنجتن حدیث کسا کے لیے، اسی سے مکمل ہوئے پنجتن حدیث کسا کے لیے۔ کربلا دا میدان ہے، 9 لکھ یزیدی سامݨے، تے شمر کمینہ آکھ رہے، حسین، اس 9 لکھ فوج دے وچ کجھ بندے ایسے وی آئے نے جیڑھے کعبے دا طواف کر کے آئن بھائی جان، کعبے دے طواف دا ناں، میں ویکھیں، کعبے دے طواف دا نام آیا۔ امام حسین علیہ السلام انہاں لائناں دے پاسے مخاطب ہو کے فرما رہے ہیں، یہ بندے الٰہی کا گھر گھومتے، میرے ذوالجناح کو نبی چومتے۔ کیا کہنے، کیا بات ہے۔ ہتھ چا کے، حیدری۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سر لفظاں تے نگاہ رہے، میرے مالک فرما رہے ہیں، یہ بندے الٰہی کا گھر گھومتے ہیں، میرے ذوالجناح کو نبی چومتے ہیں۔ یہ بندے الٰہی کا گھر گھومتے ہیں، میرے ذوالجناح کو نبی چومتے ہیں۔ یہ کعبہ بھی احرام ہے باندھتا فقط کربلا کے لیے، یہ کعبہ بھی احرام ہے باندھتا فقط کربلا کے لیے۔ سبحان اللہ۔ یہ کعبہ بھی سر کیا کہنے تہاݙے سݨن دے۔ خدا دی قسم کمال ہو ڳئی۔ ناظم منبر توں لے کے آؤ، آخری ماتمی تے سر چاوݨا۔ یہ کعبہ بھی احرام ہے باندھتا فقط کربلا کے لیے۔ شمر کمینہ، تاریخ پڑھیاں، شمر کمینہ دے حسین اس فوج دے وچ بڑے بڑے تیر انداز، بڑے بڑے تلوار زن، بڑے بڑے جنگجو، بڑے بڑے بہادر۔ اے کمینہ دے حسین اتنے وݙے بہادر نے، اتنے وݙے پہلوان ہن میری فوج وچ کہ ہکلا بندہ ہزار ہزار بندے دے نال لڑ سکدا ہے۔ کمینے ڳل کیتی، امام حسین علیہ السلام سینہ بے کینہ تے ہتھ مار کے اس لائن دے پاسے مخاطب ہو کے فرما رہے ہیں، یہ روزی کی گنگا زمیں پر نہ بہتی، میں غازی سے کہتا تو دنیا نہ رہتی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ لالا ہتھ اچا کریں ذرا، مل کے حیدری۔ یا علی، یا علی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ تہاݙی زندگی ہووے سر، بہت مہربانی۔ میرے مالک فرما رہے ہیں، یہ روزی کی گنگا زمیں پر نہ بہتی، میں غازی سے کہتا تو دنیا نہ رہتی۔ یہ روزی کی گنگا زمیں پر نہ بہتی، میں غازی سے کہتا تو دنیا نہ رہتی۔ مگر میں نے رکھا ہے زندہ تمہیں حشر کی سزا کے لیے، مگر میں نے رکھا ہے زندہ۔ نہ، نہ، نہ۔ نہ تھکی داد چاہیدی ہے، نہ تھکے ذاکر۔ منبر حسین تے کھلوتا، میرے بس اچ کائنات وچ، مارسا تہاݙی عزت دی قسم ہے۔ شعیب بھائی، میں کائنات ہک پاسے رکھاں، جیڑھا مصرع ہدیہ کر کے جا رہا ہاں، اس والے دے سردارو، مصرع میں ہک پاسے رکھاں۔ میرے مولا فرمایا، مگر میں نے رکھا ہے زندہ تمہیں حشر کی سزا کے لیے۔ کمینہ گھبرا کے تے حسین اتنا وݙا دعویٰ کیتا نے، کوئی دلیل پیش کرو۔ دلیل دا نام آیا، امام دے چہرے تے جلال آ ڳیا، تلوار نیام اچ کڈھ کے اس کتے دے سینے تے رکھ کے 9 لکھ فوج دی اکھ اچ اکھ پا کے فرما رہے ہیں، اگر میری نسبت جلی سے نہ ہوتی تو زہرا کی شادی علی سے نہ ہوتی۔ کیا بات ہے، کیا کہنے، کیا کہنے۔ ݙوہیں ہتھ اچے کرو، علی لال قلندر۔ میرے سن، میرے بعد، میرے بعد، میرے بعد، میرے بعد، میرے بعد۔ جے قدر کریندے لوگ حسین بادشاہ دی، من ویندے ڳالھ صلاح دی، نہ لڳدے تیر جنازیاں وچ، نہ روندی دھی زہرا دی۔ بھائی مومنو، مولا دی مجلس پیا کرینے، سچیاں دا منبر ہے، امام حسین تہانوں اجر عطا فرمائیسی، رسول دی زخمی کناں آلی دھی تہانوں اجر عطا فرمائیسی، نذر اللہ تے نیاز حسین۔ میں کتھے محنت کر کے میرا سوہݨا مرضی آلے ہیں۔ کیا آکھ سڳدے ہیں سائیں؟ حسین دے گداگر ہیں۔ یا علی علیہ الصلوٰۃ والسلام۔ بسم اللہ کراں جی۔ طبیعت ہے سر؟ ہک ادھا شعر ہور پڑھ ݙیویں۔ تہاݙی محبت وچ ہݨ پڑھاں گا۔ بہت زیادہ پڑھ ڳیا ہک شعر۔ میں اپݨے بزرگاں میرے، میں زیادہ دیر انہاں نوں بھی انتظار نہ کراواں۔ بس ہک شعر فقط پڑھ دیں، اوندے بعد چند منٹ ذکر مصائب جیڑھا حکم کیتا ہے اسد بھائی ہوراں، انہاں دے حکم دی تعمیل وچ ہک دو ویݨ کراں گا، تو پھر انشاءاللہ طالب دعا تہاݙی دعا وچ سفر کراں گے۔ میں آکھ رہا، علی دی نظر وچ، تہاݙی محبت وچ ہک ادھا شعر۔ علی دی نظر وچ، پھر سݨ لو، علی دی نظر وچ خدا نظر آوے، تینوں اپݨا سینہ جلاوݨ دی پئی اے۔ علی دی نظر وچ خدا نظر آوے، تینوں اپݨا بسم اللہ کراں۔ سینہ جلاوݨ دی پئی اے۔ علی دی نظر وچ بہت شکریہ۔ نظر آوے، تینوں اپݨا بھائی جان۔ سینہ جلاوݨ دی پئی اے۔ علی دی نظر وچ خدا نظر آوے۔ سݨنا سئیں۔ تینوں اپݨا سینہ جلاوݨ دی پئی۔ علی دی نظر وچ خدا نظر آوے، تینوں اپݨا سینہ جلاوݨ دی پئی اے۔ علی نال سکے بھرا وی نہیں رلدے، تینوں کوڑیاں نال رلاوݨ دی پئی۔ کیا بات ہے، کیا کہنے۔ ہتھ سلامت ہے، ہتھ اچا کر کے مل کے، حیدری۔ سبحان اللہ۔ بھئی کیا بات ہے، کیا روحانیت والا ماحول ہے، خدا دی قسم ہے۔ سر بہت مہربانی۔ علی نال سکے بھرا وی نہیں رلدے، تینوں کوڑیاں نال رلاوݨ دی پئی۔ علی نال سکے بھرا وی نہیں رلدے، تینوں کوڑیاں نال رلاوݨ دی پئی۔ علی نال سکے بھرا وی نہیں رلدے، تینوں کوڑیاں نال رلاوݨ دی پئی۔ علی نال سکے بھرا وی نہیں رلدے، تینوں کوڑیاں نال رلاوݨ دی۔ میں مسجد نبوی دا منظر ݙکھاواں تے زہرا دے ٻچڑے دا رتبہ ݙساواں۔ محمد دی کنڈ تے ہے شبیر ٻیٹھا، صحابہ نوں سجدے ودھاوݨ دی پئی۔ دوویں ہتھ اچا کرو، حیدری۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ تہاݙے سݨݨ دی کیا بات ہے۔ میں آکھیا علی نال جے نہ رڄوں چنڳا کوئی نہیں۔ او بندے دا بھائی لہو چنڳا کوئی نہیں۔ سبحان اللہ۔ علی علی سݨ کے منہ چا وٹاوے، یا بندہ غلط ہے یا پیو چنڳا کوئی نہیں۔ نعرہ۔ سارے مل کے ٻولو، حیدری۔ ہک شعر میں ہور پڑھاں، میں پڑھݨا کوئی نہیں، ہک شعر بابا تین وے ڳیا تے میرا دل پیا کردے میں چھپاواں نہ، تساں ایݙیاں سوہݨیاں سطراں آکھیاں تے ہݨ تہاݙا مجمع ڄاݨے، تہاݙی داد ڄاݨے، دعا ڄاݨے تے نجف دا شاہ ڄاݨے۔ میں آکھ ریہاں، توں ول ویکھ ملاں کی تقدیر دا ہے، تیرے کولوں بدلہ اے شبیر دا ہے۔ توں احرام بنھ بنھ کے کعبے چ جاویں، تے کعبے نوں کربل چ جاوݨ دی پئی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ہمیشہ آباد رہو، ہمیشہ جیندے رہو۔ تہاݙیاں زندگیاں ہوون۔ 9 لکھ آہدیاں ہن حسین نوں مارو۔ جئیں ہائے کیتی تیری نسل آباد ہووے۔ ہکا بھیݨ آئی جیڑھی سر تے قرآن رکھ کے آہدی آئی، نہ مارو۔ میرے بھرا میں آندے نال حکم کیتا ہے، میں تے اپݨے ویر دے حکم دی تعمیل اچ دو ویݨ کرنے نے۔ بسم اللہ۔ آہدی نہ مارو، میری ماں چکیاں پیہ پیہ پلیندی رہی ہے۔ آہدی نہ مارو، ایݙے زخمی آپے مر ویندن۔ بھلا ہونے۔ شالا اپݨے غم وچ کدی نہ رہویں۔ میں بسم اللہ کراں، بسم اللہ کراں، بھلا ہونے۔ اے کرم ہے تہاݙے تے علی دی دھی دا۔ اچھا، ول آکھاں، میں نوکر، میں کوئی تھکدا پیاں۔ بسم اللہ کراں۔ 9 لکھ آہدیاں ہن حسین نوں مارو۔ ہکا بھیݨ آئی جیڑھی سر تے قرآن رکھ کے آہدی آئی، نہ مارو۔ آہدی آئی، نہ مارو، میرا زخمی بھرا۔ میں صدقے ہو جاواں، شاید میں جملہ سمجھا نہیں سڳیا۔ اگر کوئی مومن، کوئی ماتمی بے اولاد ہووے، بزرگو، تے تسی مولا دے مداح خواناں نوں آہدے ہو، ذاکر صاحب منبر تے ویندے پئے ہو، دعا کرو اللہ مینوں پتر دیوے۔ ایویں ڳل ہے نا؟ مولا دے مداح خواناں کولوں، منتظر بھائی، تسی دعاواں کریندے ہو، بھائی، مینوں منبر دی عزت دی قسم ہے، بندے پتر اس واسطے منگدے نے کہ ساݙی جائیداد دا وارث ہووے۔ توں عزادار ہے، میں امام حسین دا ذاکر ہاں، تیری منت کر کے پیا آہداں، پہلے جائیداد دا وارث نہیں، پہلے میت دی وارث منگی کر۔ مینوں منبر دی قسم ہے، پتر پیوواں دے جنازے تے رو کے اٹھ ٻہندے نے، دھیاں اٹھدیاں کوئی نہیں۔ بار بار مرے پیو دا منہ چم کے آہدیاں نے، توں ٹریا وینا ایں، ݙسا اس ویڑھے وچ اڳوں میں کینج آوݨا۔ صدقے، صدقے، صدقے۔ میں بسم اللہ کراں، بسم اللہ کراں، میرا تیرے تے سوال ہے۔ حلقے دے ماتمیو، جیڑھے ماتم عبادت سمجھدے ہو، تہاݙے تے سوال ہے۔ کتنیاں ضرباں چلائیاں شمر کمینے میرے مولا دی گردن تے؟ جی، سارے ہتھ چا کے ٻولو، کتنیاں؟ سارے ݙسو کتنیاں؟ 13 ضرباں۔ تیرا جگر نہ ہلے میں ویݨ آکھاں تے۔ منبر دی عزت دی قسم ہے، ستویں ضرب تائیں دھی ہتھ ٻنھ کے آہدی رہی ہے، کمینہ، میرے سامݨے میرے پیو نوں نہ مار۔ اس علاقے آلے، ستویں ضرب توں بعد پیو منت کر کے آہدا رہیا ہے، میرے سامݨے میری دھی نوں نہ مار۔ ہائے، ہائے، حوصلہ، حوصلہ نہیں، حوصلہ۔ بسم اللہ، بسم اللہ کراں۔ سیدہ دا نہ مار، میں سینے تے اوکھی سمیندا رہیاں۔ سید ماسی دی وی دل ݙکھے تے صاحب مقاتل لکھیا ہے، جیڑھے ویلے شمر کمینے 13 ضرباں نال میرے مولا دا سر تن توں جدا کیتا ہے۔ سید معافی دی وی ہے۔ اس کمینے انہاں زلفاں وچ ہتھ پایا ہے، جنوں ماں چمدیاں رڄدی ناہی۔ ہائے، اے کمینہ غریب دا سر چا کے ٹریا ہے۔ حسین دی 4 سالاں دی دھی ہے، پیو دے قاتل دے پچھوں ٹر پئی۔ نکی جئی جھولی بݨائی ودی ہے تے تڑپ کے پئی آہدی ہے، نہ چا انج توں ظالم۔ میں دھی ہاں تائیوں میرے ساہ ویندے رکدے۔ صدقے، صدقے۔ کرلاؤ، کرلاؤ، زندگی دا پتہ نہیں۔ ہو سکدے میری یا تہاݙے وچ کسے دی آخری ہووے۔ بسم اللہ کراں، شالا جی بسم اللہ کراں، نوکراں۔ زندگی انہیں رنی حسین دی دھی۔ پیو دے قاتل نوں ݙٹھے، بی بی رو رو کے پئی آہدی ہے، نہ چا انج۔ توں سر میکوں ݙے چا میں جھولی چ پاواں۔ او دھیاں لیو۔ یا میکوں وی مار دے ظالم۔ ہائے، اے کرم ہے تہاݙے تے، اے کرم ہے تہاݙے تے علی دی دھی دا۔ بسم اللہ کراں، میں اوکھیاں لفظاں تے بزرگو آ ڳیاں، اوکھیاں ڳلاں تے آ ڳیاں۔ منبر حسین تے کھلوتاں، امام دا سب توں چھوٹا ذاکر ہاں۔ جھولی چا کے ہک سطر ماواں بھیݨاں دھیاں دے حصے دی آکھݨا چاہناں۔ دعا کیتا کرو، شالا دھیاں دے پیکے ماݨ سلامت رہن۔ اس علاقے آلیا، شالا دشمن دی دھی دی وی کنڈ خالی نہ ہووے۔ پتہ نہیں شمر کمینے اکبر دی بھیݨ نوں پیو دے سر توں کیویں جدا کیتا ہے۔ اے کوئی سید ݙسی، میں امتی ذاکر ہاں، میں کیویں پڑھاں؟ پتہ نہیں شمر کمینے حسین دی دھی نوں پیو دے سر توں کیویں ہٹائے۔ معصومہ اتھے آئی ہے جتھے بغیر بازواں دے غازی دی لاش گرم ریت تے پئی ہئی۔ سکینہ چاچے دی لاش تے جھݨ پئی، چاچے دی داڑھی چم کے پئی آہدی اے، میں سر منگدی ہاں، او تماچے تے ول ول کے میکوں خنجر ݙکھیندے۔ ہک واری سر تے ہتھ مار چا، آکھ ہائے حسین۔ پڑھاں اڳلی سطر یا چھوڑ ݙیواں؟ ٻولو۔ پڑھاں اڳلی سطر؟ جی بسم اللہ کراں۔ بی بی رو رو کے پئی آہدی اے، میں سر منگدی ہاں۔ او خنجر۔ بدن نال سر میرے بابے دا کوئی نہیں۔ چاچے نوں پئی ݙسدی۔ میرے بابے دا کوئی نہیں۔ او دھپ تے پیا ہوئے لاشا بھرا۔ ہائے، میں صدقے ہو جاواں۔ جی بابا، بسم اللہ کراں۔ اے مولا دا ذکر ہے۔ میں ڈردا پیاں، میں اڳلی ڳل پڑھساں کیویں، تساں برداشت کیویں کروسو۔ میں اپݨے سر تے رکھی کھلوتاں، اگر لفظ تہاݙے رواوݨ واسطے آکھاں تے میں امام حسین دا مرض ذاکر ہی نہ ہوواں۔ ہک بزرگ سید فقرین، اے جملے میں انہاں دی زبانی سݨے ہن۔ او پئے پڑھدے ہن، 4 the time I, جیڑھے ویلے حسین بھڄدے گھوڑے توں منہ دے بھار زمین تے جھڑے ہن۔ 5 the time I, شمر کمینے ڳل تے ضرباں چلائین۔ 6 the time I, انہاں کمینیاں لاشاں تے گھوڑے بھڄائین۔ بزرگ سید پڑھدا پیا ہئی، 7 وڄدے پئے ہن۔ شمر کمینے نیزے دے نال عالیہ دی چادر لہائی ہے۔ اے چادر لٹ کے پیا آہدا ہے، لٹو سارا سامان، خیمے جلاؤ۔ تے اکبر دے لاشے تے گھوڑے بھڄاؤ۔ سر تے ماتم یا حسین۔ مالک اللہ بانیان دا فرش عزا وچھائے، اپݨی بارگاہ قبول اور منظور فرمائے۔ تو بلا تاخیر میں ملتمس نہایت واجب الاحترام ذاکر اہل بیت، قاری القصائد، شہنشاہ قصائد، مداح۔